السلام علیکم دوستو، میں ہاں محمد سلیم تے تساں ݙیکھدے پئے ہو ساݙا یوٹیوب چینل پرہار آفیشل۔ دوستو، اڄ welcome اساں ولا یوٹیوب چینل دے اتے آ ڳئے ہاں تے یوٹیوب چینل کوں ول چلیندے پئے ہاں، یعنی کہ زیادہ عرصہ، تقریباً 3، 4 ہفتے تھی ڳئے، جیندی وجہ توں اساں یوٹیوب چینل تے کائنی سے آئے۔ ہوندی وجہ کیا ہے، کیوں نہیں سے آئے، کتھاں مصروفیات ہن، تے اے ساری وجہ ول تہاکوں ݙسیسوں۔ فی الحال اساں ویندے پیوں جمعے تے، کیونکہ جمعے the time تھی ڳئے تے ہݨ ٹائم ہے فی الحال 34 منٹ 1 وڄ تے، تے 2 وڄے جمعہ پڑھیندے۔ فی الحال ہݨ اساں ویندے پیاں جمعے تے، واپسی تے ول تے ویڈیو بݨیسوں، ول تہاکوں ݙسیسوں بھئی کتھاں مصروفیات ہئی، کتھاں رہ ڳیوں۔ فی الحال ویندے پیاں جمعے تے، ݙیکھو اساں تیاری کیتی کھڑے ہاں فی الحال، سیند شیند تے پھوٹ پھا تے جمعے دی۔ ول ملدے ہاں جمعے دے بعد۔ اے تے جمعے تے نہیں ویندا، پتہ نہیں کیساں کوں نہیں ویندا، کیوں نہیں ویندا وا جمعے تے؟ اے ݙیکھو تے اساں فی الحال ویندے پیاں جمعے تے، ول جمعے دے بعد ول تے رابطہ کرینے آں تہاݙے نال۔ اچھا دوستو، ہݨ اساں ول آئے ہاں جمعے توں، یعنی کہ کیجھلے the time تھی ڳئے جمعے دا۔ ہݨ تاں ٹائم عصر دا نبڑیا ودے۔ تے اساں آکھے ہݨ ولاگ بݨا گھنوں، ٹائم ہے وی آئی پی ماحول دا، ول ہوندے بعد نماز عصر the time تھی ویسے۔ اے جوان سے کیݙے ویندے پن، ہنہیں دا پتہ رکھوینوں تہاکوں۔ اے ݙیکھو سائیں، مولوی صاحب، ٹوپی۔ واہ، ٹوپی، ٹوپی سدھی دا چما ہوا ݙیکھو۔ اے سائیں وہابی ہے وے، وہابی۔ اے وہابی ہے وے خود۔ اچھا دوستو، اساں ہݨ ولاگ دی اڄ اتھوں شروع کیتی پئے ہاں۔ تے فی الحال تہاکوں ݙس گھنوں جو ساݙا یعنی کہ موبائل خراب تھی ڳیا ہا، موبائل، او جیڑھے موبائل تے ولاگ بݨیندے ہاسے، او موبائل سڑ ڳیا خود، یعنی کہ خود ختم تھی ڳیا، جیندی وجہ توں ساݙے ولاگ رک ڳئے ہن۔ تقریباً 4 ہفتے میکسیمم کائنی سے بݨا سڳے کوئی ویڈیو، نہ ہی اپلوڈ کر سڳے سے۔ ولا موبائل گھن آیوں، اے ہے سئیں ریڈمی 10۔ ول اساں آکھے ولاگ دی چس چواؤں تہاکوں، کیمرے چیک کرو، پہلا پہلا ولاگ بݨیندے پیوں ایہو ریڈمی 10 دے اتے۔ ہیندی پراگریس وی ݙسا ہے، کیویں ہے ماحول، وائس کیویں آندی ہے، یعنی کہ صاف کلیئر ہے، ویڈیو کیویں ہے۔ تے ول اے ولاگ اتھوں شروع کرینوں ہݨ، انشاءاللہ روزانہ دی ہک ویڈیو اپلوڈ کریندے رہسوں۔ اڄ کنوں ویڈیو سٹارٹ کریندے پیوں بݨاوݨ والا۔ یوٹیوب کوں وݙا سارا نقصان تھی ڳئے ساݙا۔ اوندی یعنی کہ ریٹ رینکنگ جیڑھی ہے تلے چلی ڳئی ہے، 20 توں آ ڳئی ہے 6 دے اتے۔ ہݨ تساں مزید ساݙے نال تعاون کریسو تاکہ مزید چینل دی رینکنگ اتے تھیوے، 6 توں ولا ونڄے اتھائی 20 تے، ول پتہ لڳے تے ساتھ ݙیندے پیو تساں۔ تے ہائے۔ کیا ہے؟ ہوں مجھے کو پاٹھے موبائل چاہیے ویسے۔ ویندا پیا اڄ؟ ہوں کوں ولا سمجھاوݨے۔ ہوں کوں آکھ ویندا جو پئیں کرایہ گھنی آکھ ہوں کنوں۔ پیسے آ ڳئے جݨوں رستے اچ کھڑن۔ لیلا بھڄاوا۔ ایسے موبائل ویندا پئے چکوال، موبائل دا ڈبہ۔ موبائل اتھائی وک ڳئے۔ اے نا، او۔ ایسے جوان آ ڳئے جیڑھا موبائل دا ڈبہ نیسے۔ ایکوں ݙیکھ گھنو۔ اے متاں رستے اچ ولا کتھائیں لکا ݙیوے ڈبہ۔ بعد کہیں کوں ݙتا ہوئے تاں سمجھ کائنی ہے۔ میݙے ہوندے آپ کنے۔ نہ، او جیڑھا ہوݙی موبائل چائی ودا نا ویڈیو، اے تاں کائنا ہا۔ پچھا ہے یوں کنوں؟ کمان ٻاہر ہے؟ ݙکھال سئیں، میں ݙکھا گھناں۔ اے سئیں موبائل دا ڈبہ ویندا پئے چکوال۔ اے موبائل اتھائیں وک ڳئے۔ ولا ایندا ڈبہ اتھاؤں ویندا پئے اتھائیں، یعنی کہ جیڑھا بندہ موبائل گھدے سو آکھے ڈبہ چاہیدا ہے۔ ولا ڈبہ اے جوان ویندا پئے چکوال، اے ڈبہ چائی ویسے اونکوں ونڄ ݙیسے۔ فی الحال ہݨ تھی ڳئے عصر the time, video کوں اتھائیں رکیندے پیوں، نماز پڑھدوں، اوندے بعد ولا ݙیکھدوں اگر کوئی ٹائم ملدے تاں ولا اڳی تے ویڈیو چلینوں۔ تے ہݨ تساں مزید یعنی کہ تعاون کریسو ویڈیو دے نال، تے مزے مزے دے ولاگ ہی ݙیکھسو، انجوائے کریسو، تے لائک کریسو، کمنٹ کریسو۔